أبد دولة دي سيلو بحي مدحك النول مدحك النول كوا بابور جابانيسو أم بودي وين لهين أحبدا لغو غادك مدحي مركا إساقو مربا قيت كوا هوس فردية يا دولة دي تاي وحو دونانا كوكا عيو إبا تبدأ نوالا غلا كل ماي نو هانتي وانا حنون كيسي ينتي و ما عفمات كسونا مفتن حنين واتي بيركي لقبت بدلي على أي حالة رنتاس أننا وقت بدن بانجلين إغير رميسو برايورتي إنا أنو إياكا كبلاونا أوليبا على عيسى عبدي ودوروين كلها بسمها خاتم أوردان هذا السبب إلا حد تشوغو إنستيوت إيشا ومدح كيهي أدبو قدكنا إنا سبونتلان وحادي سقوها ليني عبدولي هو صاحبان الرير واشنطن دي سي إصلاحها إن أنا لقى قوصا تاسو آد قدكنا وقت بدن بانجليني لكن فرولة هي إساقة هي كهدة تشوغا متكودنا وحانا هاينا نكوغو شرطاقو وحامر مركان تاقو aan noqdo ana intan oo dhan ay ga tirsan yihiin wixii aan xamar ka rabo marka waa inaan ka helo ama prime minister ama madaxweyne waa salaan dadka meesha jooga dadun loo isticmaalayo wax meesha yaala puntland la sheegayse meesha ku murmaysa wax on the ground maamul jira oo puntland leedahay markaasi ciidama ay leeyihiin ma ay jiraan haddana meesha wax quray ku haystaan waa uun xil dibaanada marka la dooranayo iyaga magacowda dibaanadii dadka loogu tala galay saddex sano tirbay ahayd inay yeeshaan mid iyakaaba markii horeba la tagay markii horana iyaga magacaabay haddana waxyaalaha ina farmaajo ina farmaajo u leeyahay waa su'aal adag wuxuu ku ogolaaday saciidani inuu haddana isagu soo magacaabo wuxuu uga jawaabi waayay laano concession ka ina deenina waxa ugu weyn oo xamar ka raba waa in uu noqdo sanadka iyo hauskaba dadka loo magacaabayo ee maakhir inuu isagu personal ma inuu personal isagu puntland ma laga marka isagu cod waa helo dhaw isagii hadhowto hadee wuxuu ma noqonayaa nin la yimaada inuu yiraahdo anaa ba istaahinaana madaxweyne noqdo ama prime minister noqdo awoodiisa ayaa dee muuqanaysa haddana wuxuu ku darsaday Jubaland oo allaa yen isaga allaa dani oo dhisaya qaabku waxa uu ku noqon lahaa istaraatiijiyadeedu ka shaqeeyaa isaga iyo ina far isaga iyo ina farole iyo abdulweli prime minister uu aha ina farmaajahana prime minister nimada sabab uu aha inuu markii horena wasiir ka dhigo markii dambena prime minister nimada markii Kampala la isku qabtay ee raba inuu adiga isaga iyo farole isaga iyo farole iyo abdulweli intuba waxa uu ay kuuriga ugu jiraan nin walba inuu xamar ama number 1 ka noqdo ama number 2 inuu madaxweyne noqdo ama prime minister noqdo la'aanta sool iyo sanaag maakhirna ma haweysan karo hadda hadiiba alliance iyo tol siyaasadeed Jubaland ka helayna dee wuxuu leeyahay muuqatana waaba tii ka hor yimaadeen in farmaajo iyo cilmigan la waday saddexda gobol waaba takhasab ay noqon heshiiska ay galeen horta koo wixii wax lagu dhoobdhoobi karo boqolkii boqol waa la jiraa laakiin haddana xal ma noqonayo xal ma noqonayo oo haddana aan joogno soo maanta salaasa ma hubno wiika bacdi waxa ay ku heshiiyeen inuu haddana sii soconayo laano marba nin cadhooday oo isagu dan qaran iyo dan maaragta xitaa meesha uu ka hadlayo aan ka hadlayna dan uu personally isagu rabo dee danaha iska hor imanaya oo dee waxay noqonaysaa Soomaalida dadka tabaxo badan dad danaha xoogga saaraya danaha anigu wixii lagu heshiiyaba hadday noqonayaan wax inoo midan dhalaya boqolkiiba boqol waa taageersana in meeshaasu ay degto oo adduun weynaha mithaal baynu ka nahay marka laga hadlayo failed state ama dowlad burburtay oo wixiiba meesha ka baxday Soomaaliya ka koowa magaca adiga balaga yaabaa inaad soo sharaxdo madaxweynaha jamhuuriyadda Soomaaliya maya anigu han siyaasadeed oo dambo igu hadhay daabaanahay hoggeeska Afrikana wax badan oo fursadaha hadda ka muuqda
وسيالة بدن وتاريخه وحياله رأينا أرك تيرن بعين أمه يتوبي اللفتي دي بقى الجلنا يسا دات كان هدا أجنا نشوفنا مامل كان سوماليات وهدا بقى يبطل يمشي قرين نبض يحصلونه كم وقت وحن عليه هنقبا سومالي سطح مادة دوروين بكلية هاي دات كده لكن دكان يدات كوقوي كده قال لبضع ميلود ميل فعل يا حماسة يا شعب كع أو سومالي اللي يسل الراديو هذا هرجيسة يجيب شيء كم ميلان هين كم بلعب مايا هدي سومالي اللي من بينها لصي عشمت إنها جيش الغير يا قلت هيني بدو يكران والله اللي يسل بالسوق قاعد سدان مغليه لكن بهاش كسب بودد الله قفيان نمان كانوا دجال بي قالين قرية قرد ربا تدكود أنا وحبي كوكعيين وقتي قادنا يسا وحي إن فهم كددك لقون نقضه oo si dhab ah wax looga dhaadhiciyo oo loo tuso danta ay hadda intay haystaan in ay u fiican tahay in ay mid weyn ka mid noqdaan iyaku oo ay leadership ka la rabaa day madaxweyne iyo caasimadiiba la siiyo laakiin labanin oo qulmado isku xiray arintaa ma go'aamin karaan dadkana waa lagu beeray naciib koonfur waa lagu beeray waa leena xasuuqay waa lagu beeray qabiil maxaan baa leenoo laayay waa lagu beeray wax rajo oo aynu kaleenay meesha ma jiro yaa ku beeray leadership ka asanan baa ku beertay asanan waxay of course iyakuna waxay dagaal ku galaan bay rabeen haddaan dadkaaga adaa yaqaana aadan jahayn karin oo wuxu la qimeyn oo u tilmaamaynin taa halkan baa oo aan alaaf lagu doobo mar kara ma aha dhibaatooyinka hadda Soomaaliland gudaheeda ku jira وما بقلينه لكن وحي معنا كوية لنكران وإياك اللفتود يسكدو بنانكران هذا يوح سمال لنكوين كمديهين ودنه إليهين إياك أو أي سوچه دان وإلهي عقلي حكمته هنا قوضا من نيسته أي حساب تميان إنا يوح يديدين يوح يقوليهين لكن مدحويني كو دوني بها النقضين وضع هذا الرسمي oo kala leh heerar kala gooniya oo baasho haday tartiib u bilaabanto la isla ogolaado wada hadalkan wixii ka soo wada baxa aan sugno laakiin hadii laba madaxweyne ay kubasi wax ku sii isla soo qaad qaadi karaan waa meesheeda way siyaasiyiinta inta badan hadduu xaqul waxa kul muwa siyaasiyiinta shirka ugu dambeeyay hadaba in farmaajo iyo sida kale waqti uu gaaminayo madaxweyne musabbihi وحي سوماليا رميهي داد دانايني وسيكل سونيا لوغو دا شغيه لكن نين صفيرة اما لبا مدحويني يا يلي وحي ما انتكدن بايا اما كان اسكشو ميني ناوايسوس كسوب بودني ما شغيني اسو وحزبية دي لفتو دي قلاش بايا وحزبية دي يا شعبك يا صحافة دي يا وحن إن لبس لي يوي إن لبس لي يو يا لوبا حلك وجود وجود نقوم كرا هيا لها هذا بالقول تور تور يو إيه هذا بال هيا لها الشيك شيك يو وهل يدي ما دحوينا إنه النقطة قف وقوي على قد دورت إنه ما دحوينا النقطة وقوي كلام ما هي ولا رشة خصحات قف على قد دورت إنه النقطة لكن لبتهم أنا صدق تيم بالإسقاط هيا مسديت سنين نقوله والله بترم بس الله بيت تمام بين نقوله سوا صدح ترم يلا قد دودي توحى سوا وقودا شيرن قريه وقرا وارينا لبس لين هو إن اللي يراه مدحوينه هذا اللي جابه مرمو أمس شيرو مدحوينه أما يسوى أما قوى سوا عانا يا وح كوه الرئيسة أنت ما مقاش الجرم وروحي شيء وحنا أنقلنا من ديارنا قرصنا اللي جفيه عنا تذكر وكان حين بوبهني هو حمر شو iyo ku halka joogaa in badan oo xamar joogta or Soomaaliland iyo warkoodan jagjagado naga dhaafa waa qana waa jirta kuwa halkan joogoon oo leena ka iyo konfureysuma iman karno
لكن هذا وحن أجهي لبذا دنعب حريدة وصو كده حيا وقولي سومالي لانتا وحمر تولد نمو يقرن نما ده اسمه قبائل كغاركو ده محزبية ده غاركو تكحيرن وكل الدودية وسيالة واركا وده شقين تود أنا يدنه هذا كشرت كو حقا شو أنا كو لفتود إن بدن أو الدبور مدني خاصة هرجيسة حاسس كودي كو أو قم قدر حاسس كودي غيره دي هذا يوتشو كان هذا بحاجة دوم على يسقى لقفي عن إنتان سماليد من دين يدا بس سكارة دي نقفي عن واحد عن وحن قرسوم من بقريسان إنت ميل كو كاتي دوا ما كو هرتو يعيد يدا بتويلت ترين كينا كقفي عن إننا كو حبابة دي بعديها اللي شو قبنا كل لعبة حبابة والله ما غير معناه إنه يسوي ما دام سر رسمي الله هذا سر رسمي أنا الله هذا وحين الله دسو وحين فاونديشن ويشو أساسين ويشو وقت بيقع هذا إيسا تذكر الله بسليه الله قنعيه والنقبة تذكر الوقويه والله قنعكرا أنا وتن عليه هنقب والله قنعكرا وحدنتو دو كشرتو إياك سوچيده وحساب تمية والله قنعكرا لكن بهلا لا دون دومانيه إن شك السيق قالوا ينعيب مويه وإن السيق اللي فوق هذا مويه وحيكو إيمانا يسوه وناقل ما وجهه واحنا تيجو كسو بحيا لأنه هو أغنهي فرماتشو يا أبي يا مصبيحي فبروري وحيكو كل مانا دي سببا وحبابك هذا الباب بلاب مي كبعدين وابتي شبوتي اللي يسوقو يمي خطبديه الأخرية يينا ومقليني وحل لي والي سلسو دوي بلشد قليهان انترناشنال كوميونيتي سوغنا اي دن عيده هيانه ودودانا ومقلينا وخي لي سوما كينيو ماركا رونا هانتي اوبورتونيتي وان موقدا لكن سدغان او حكمديسن ان لوغا دودو او لو لا فغورو او ايدا او لمير قبو وخي لغو هشينيه ماركا لغو هشي نعم دورك يجو حوية هاي لأنك سمعنا ندولا هان وان هاي تاريخ هان وان هاي لكن هذانا في قبائل بانونا قبائل إنجليزكو قد حكومة شري وحن لو أجين تذكى سولية سنة كل شيء إنجليزك هيشيس لمجلين دقال كي محمد عبد الله حسن يوم بيدوكو كسوق عليه قبائل ككله سيلة إلى لقى علايو قبيل والباء والدقني أو رشخ الصحاقي ورسنجلي إيش يصير للصحة هذين ما حكالش عدود عادية يدرسوا شمية ها عدود كعادية ها هي الدقموي يمكن يسيدن وحشرين لمن كان وانا اللي يصير دول كان وانا لو ذا الدقا شذا بدلان معناها يوطا بدلان يا أبو الهاني ذكر شمالا نتهم بنتلان مروالبا كونفور بها هاي مرول بطلياني جبا حكومي أنكم مرول بوغويغان راس أنك أي بنتلان مدير أو نغال قبل نغال ليدا هل السمي وعن بطنين سنة حتى هاين يعني ولغي يعني مامل وضن نقول الدبا مدى ميشة تالا يقوليها أن أنوغو غويمي مامل كي هوري ميشة شوغي مدحويني هوري شوغي هشي سبان نقول مدى سدح سنة يعني ودن كدبت دي سي سكوار كيني هذه السبابة جبوتي نيروبي إمارات هشي سبان أكتوبر لباتن كيدي لباكوني يساقالي يتوان كي كوغ اللي عينا وا هشي سكوا واتساب يوتيوب كانوا كوچيرا هشي سكاس وحايا هاي كو سومال لان لو دلي هاي نانو بسنو مكام سومال لان لو دلي هاي هذه احتراف لدينا سنة لو دراديو وحن كوشيني exactly Somaliland أما وحلا وذليه هاي أو إذا مرتي عين هاي إذا مجانا هاي وين لو وضد بسا هشيء سكون تازن أو قتال هشيء سكون وحن نقوية وحبا وحقوله كده كبا كده دقن قلي والله بار ريموت كو ولاد باتي تدوه يسديلين أو إذا مدودة هي أنك أيضا كيغا خاتمة ودي شعب كلية غير خاتمة لي يلا دقالنا أشكاش المكان تيوحان اسكو هيني دول كيغا أنك على عيد مدينة أنك بحين
dulka iyagana inaan xoreysanaan rabnaa heshiiska inta laga dhaqan gelinayo aan kala joognaado jidaan maya heshiiska waxaaba loo galo looga dooday nabad aan isugu nimaadno wada hadal oo waxaynu wada leenahay aynu dhisanno heshiisku waa kaas waaye laakiin mar hadii aad maamulka kama noqonayshaan ciidamada laftooda in la qarameeyo maadaama ay u baahan yihiin taas waa arrimaha detailska loo gelayo arrimaha noogu yaala meesha dastuurka in la furo waxaan la leeyahay hadda baarlamaan baa laga hadlayaa baysku waxa la yidhi 1960 buu noqonayaa lixdanka heshiiska dhamaystirna maxaa loo jeedaa heshiiska in la dhaqan geliyo wixii kale ciidamada in la qarameeyo ciidamada tan iminka soomaalilandna miisaanka weyn ku ah ciidam mabeeleed yaa dhulkaa jooga la caagaystay ilaa 6800 oo ciidana yaa la leeyahay baa sool iyo sanaag soomaalilan mushahar siisaa taxriirka soomaalilan waxna waa noo bilaabmeen kuma aananna kala kacin waxaana ku rajo weynahay inay iyakana dantooda ku jirto annana ku jirto heshiiskaasu inuu hirgalo hadduu hirgeli waayo de muuse bidiino oo ciise bidiino waa la iska kala tegayaa waxaanu ku heshiinay oo aan anigu cali ahaan oo khaatimo matila aan hargeysa ku joogayo haddaanan ku heshiina ma jirto waxa uun meesha taalla meelaha iyakana waa ku idhaahaa soomaalidu waagii hore waana la dagaalami jiray xikmad iyo gabay iyo wax baa laysu marin jiray gabay horaa jiray oo qolyo aaggaasa reer buu hodla ah iyo qolyahaas markaa dagaalla iyo wax ka dhexeeyey qolyo gargaa timi xaggaa ka timi sidii ay filayeen in loo soo dhaweeyo in looma soo dhaweeyin nin markaa gabayaame meesha joogay yaa yidhi midhin ka hortag intay nimanku ama gabyo lahaayeen ama iska tegi lahaayeen yuu gabay tiri yuu leeyahay saddexdii cashaba waa intii sahanku laalaaye waa soo sidnaa xeedhiyii xisaabka loo talaye ii doorsal fududa wuxuu sugayay muu dhowro ana waxaan sii waray gabarkaasaa la odhan doonaa ninkii khaatimo meesha u joogay waa sal fududaaday oo wixii oo lagaba shaqaynayo yuu ka dhaqaaqay dee hadda saddex sanaan joogaa meesha hadda cidina ay odhan mayso waa sal fududaaday haddii dowladda soomaaliya ay maamul goboleed u aqoonsato sool sanaag iyo cayn xal kugu dhumiya maya weligeed xamar kama suurtoobaysa dowladda soomaaliyeed oo arrintaa ku dhiiranaysa sababtana waa kuu sheegaya xamar baarlamaan baa jira puntland xildhibaanadan meesha joogaya waxaan ay urursatay baarlamaankay ku jiraan kaabinetkiibay ku jiraan sanadkiibay ku jiraan qolyahan reer sheekh saxaaq ama dir wuuqooyi iyana xildhibaanay leeyihiin iyaga keligood baaba dhowr kontomeeye leh labada qolo midna ka suurtoobi maysa inay ka ogolaadaan maamul xamar joogaa in maamul loo dhiso sooliya sanaag ahaan shacabka xamar joogaana dad u dagaalamaya oo iyo miidiyada meesha midnimo soomaaliyeed iyo dadkanu kan iyo kan iyo kan iyo kaasi waxaasay istaahilaan marna ka suurtoobi mayso waxaa hortaagan in maamul goboleed guriga loo aqoonsado dee waxaa hortaagan somalilan iyo puntland marka puntland hadda waxay ka soo tashada ognaha soomaaliga haa sidaasheetan waxaa tiri maadaama ay rabaan inay kontrolaan kuraasta yes marka idin laftiin inaa guddi madax bannaan oo arrintiin xaqii ka maqnaa inay u raadiyaan dowladda federaalka iyo caalamka dee hadda ilaa markii maamulkan la sameeyey waa 8 sano mota 2012 January waa 8 sano dee waxba iskamaanaan hakranayn laakiin waxa meesha yaalla cid arrintaa ku taageerta dadkan ama qabiil ha ahaadeen ama dad leh xuquuqda wartay dadkan xuquuq intaad idinkuba leeyihiin reer sheekh saxaaq oo soomaaliyeedin waxaanu xamar uga goosanayna danaha iyagii baanu ku dhexarki weynay dee annagana maxaa naga horjoogay inaan ahna danaha iyagii baan idinka dhexarki weynay yaa kugu taageeraya marka keliya meesha dantiina ka dhexarkaysaan ayaa diyaar u tihiin inaa marwalba ka mid ahaataan annagu waxaanu labadu kama maqnin annagu waxaan qabaa first step talaabada hore inay noqon lahayd annaga iyo soomaaliland waxaan wada leenahay marka annagu miyir qabna waxaan u qabaa in soomaalilanta la wada leeyahay ay noqon karto meel laga raadiyo soomaali dib loo raadiyo haddii soomaalilan ay ka mid noqon lahayd soomaaliya si rasmi ah maamulka kadib hadday u ogolaan lahayeen inay soomaaliya ay ka mid noqdaan sool iyo sanaagii ayn heli lahayeen cadaaladda kula tahay
سوماليا سوماليلاند يدو إسكاب الصوتة هي كان بحدواتين هروغا هذا اللي هي كان بربنا إن سوماليلاند هي كبيران ما يا أنا... إيه سوماليا كسوا قادين كبيرين أكا هذين عقب هذا هورتا يصول الشمال هذي بدا إن سوماليلاند هورتا يعني هذي ما دام أقولك هذا سوماليلاند إيه ما مشو هذي سوماليلاند أقلالنا هي نظام سلو قريبا إن سوماليا كم نظام من المديوه ما أصله ده ولاش كده أنت وابا كسر على أنا نيسا هدي الصومالي مركا اللي جوا ده ميد نقله ده الصومالي وين تاسان وحلق بنا مركا مرمبا ماشي ميا له لكن الجدير شو الجولات مهين ما ملقوين النقطة وحنو ما ملقوني يكون نقولنا مركا عين لبضن ما مل نهور تاجيهين حمرنا وحبا نوحين مركا سان ربنا ما ملقوني نتعامل مع الشيطان مركا وحلا على وحي أنا ندنا هي جان كوجاري. أنا إلا حتى الشيطان دكتور الشيطان قال طعم شان وجدها. صح وحنا ولشينا اللي نقوله البدني هذي كيف فكر يساعي. ماشي الله على ماشي دت كي يجو كوب بعد يان هدا سومالي يوم عم بفي عناينا ما سومالي لا عم بفي عناينا وحب بدني هو يا ولي بالجسي اللي تا وحنا هدا يسي السودان وكسي الدريان هدان هدا وحلاقة قبلنا مدة قرى أيو نقندون تا وان هرين تذكى مرول با مرول با مرول با وحافورني وين الدجال كحجان؟ أدي لا يوجد ما من الدولات الموجود بالنظام إيش بقى دورش عادي قفل قاره. سوري شرايع عين تموتة. يا جارسينا يديتا. أدي شارع عن دولة الصومالية جارتو قفي عادي لطرتو. وما من الدولات مشي كبحان وأودي ما من الدولات مشي كبحان قفل عطك يفوت صباحية. تا سوى بانت الربيد لكن انت نولا هاي تا سامبا مركان واقع دبتا كاظم مركان هدا كاظم الله احزاب ساود سنة مجرتو وحين قبيل مبالغو ميري سنية وقبائل مركان ندونانا قبيل كوحين وارقنا دي وح شاهل نمائيو ماركتي سيدي ابن آدم كون صوب بلاب مي محوها ميلي وقوري ميلاه إلا صومري قالوا دو أما تاريخ المركز لقى هاد ليه وحلي ابنها دكوا وحكم بلعبي أما هنا حولها وجوار صدان أما هنا وايلد فروتس برتا إلى هاي وحكب حاي حنان مركز سي هادنا آدينين وحبرتان مركز سي هادنا ورشدي وحساسي وصعدان إنك الصومالي هادنا هاي تاهران وليتشوبنا وقبائلة وهادنا قبيل كي مرنا والجي حيا حيا هدنا وحقوله وكسودا أو عن ميل كتشوك سنين أو عن هرمر بدن لحين وتا قبيلك رنتا ومركا نجا إيه سومال اللاندنا هدي عن نهشين يعني قدت بع مسؤولية دي ديتي هذا حوينا عن واحد وحواجب كي وياي إياه كين تام كل نقطة إن أنا ده وحي عن كل مقنا سرتو بواي لكن هدنا وحن ربا لابت عد إيه قراء عيسى مجر حمرنا وحبا كما مقنا بنتي لأننا كما مقنا إن واقع مركا ونقضو إنتا مدنا كما هينيه محا إن وطنا إن ديبلوغ ونقضو شرويني لاي سقود تاقو إساق اللفتيس تدكن إنتو دبداني تصبح باي وطنا بترسينا لكن وحلالا وحلوغو هايو وبنت لأني حمرو وحيسا نمجرتو هل كنا تيجي كل الدود تدكو حوجيس تدكو إلى إرجابو إلى دنود يوردير يودات سنية هل كنا هل كان كل الدود دنا ودات كي محيري تيجي وصل إيش ما هنترنين عوض إذا كلفتيني يا دير ربوحي نينا دستان لكن أروح عنقبا وحي هل كنا تكدستان iyo wixii Itoobiya ay ku dambaysaa inay noqonaysaa inay aad iyo aad iyo aad u taabanayso waxay Soomaaliya ku dambayn doonto waxa loo magacaabay wasaaraha cusub haye wasaaraha cusub cusub ka dhigra asalka ay maxaad ka taqaanaa wallahi inaan aan personally aqaanno ma aha waxa qoruu soo kordhinaya wuliyahan farmaajo ku kacsanaa ee magac qabiil ugu kacsanaa horta waa ka kala degayaan oo deenin reer galmuduga يا لماجا هاي انا اول طولي سروري او جود باتري كي انت لفيلي ايبا كل والوكا لا هاري وابا لجايا ماركا انتي مدى انو فرصه هالو
إن وحكود السو دورشدنا كلي دورشدي إن منك وجو خيلات بدنا له دورشدة سعد دبلوماتي جايو يا هذا وحيليهين التكنيكال وحمد سورتوبيا نوفمبر بان قبل قابدة دي جلينا أو دورشدي فبراير بالغبنا يا تكون سورتو إذا هذا النقطة one person one vote قرشاش فرماجو هير كل كرار الله يدوب قرشي فرماجو قف فردي قف والبين عدلي هنا إيش كبح ذي دورشدي وهي أي يكو كدة قال لما يندبها اللورد جاي سجابة وقلا هذي هذا أنا يكي ماله technically مسور توبيسو مركا والله يسلك شل بتين يا ما لا يسلك دوب دون تمنى قانو لكن لا يوحنا كرتشينينا بل وحى أي كسي هشيان وحكسي ودان ودورش وكل وحنا نقول قبعة وقيران سنة دم بيقى هذا نيسا نكمل prime minister كأنا ليس قدر دي سابا وقت أوبهان ويسكتسو نوح قبان كرا قفل انت مدد هدو هذا تمي هذا هو دورشا لو دريري يا با هذا نوفمبر يا با حزابتي انك سولي دي حزبية دي والا قدتكي وادنا اندركت با حين نقونا يسا انتي هوري 4.5 لا هادو هذا 4.5 كلفتيس يعني هشيس لقوا هنا سيدي يا قبان ايا ولي والا يسكو هايستا وابا الله شاقي ايش لالها سنة كهدا وحابا مقعابا يعني منك قبل هذا معمولة يا تشوغا مدحوين يا شاسا سنة كوحو معمولة مركا لكو لو تشياسين تسوماليا اما سياسين تكلا يا سوماليا لكو يرى مقع مدحوينها قاتمو ها تديدة يا ورانا يا سوماليا لان مدحوين قورا يلا يده نواتيرا لكن مدحوين سوماليا كما هاد لينو انا قو ارغانسيشن بانا ارغانسيشن كو دومي مدحوين واي يلانا يا لكن وحن وحب قرن يدي بيسا مدحوينه أنا كقولة تهيدو نمان أدربتو إن أتقر عدا وقشان إن إيادان بالله سوء من أيدان سوء كرفيان ويدهان وحي قيبا بالله كمرمي أنا كقولة دابا وقت تريا دايبا لغا بدين أيو أنا بك أنا بلا بلوات أنا كو تهيدا چيب كان بقشان أيا وحانا إنو لكن كو وضع حد لينا حدادان أقلان هشيسكا وحلا لو حان السنة مجرد هنا قطر الجو معناها إنه قوي المذهبين هذه تنت تذكر اللي قوي تذكر ديار عطاي تي مذهبين اللي قوي رم معناها يوفر إذا مجرد تذبان كوا كيلها إن كستو هل كان أنشو هي ماشى عن كي ما بقول أول بعيلي ورنين كوا بنين وحوا هالله هم ويناي محا أوجي هرجيس محا جي هذا ردنت هرجيس يقول مقالة وهاجري شكو من جيلي سيلومي مرکز ایستگی ویل دلیل بگیری رهادی و کلیل وقتی کلول ویل کی باید الله ابو میشه نمره اینا کلولا اب گیری نیب مره بیوی و هنوزشو که او ایگی و دنت امت داس آنو که هدی تهید علی تای لبوا ویگ میشوگی لانو دنایی که کلا یه وحی کلان قبسانه یا ایگم مهم سناله لکین یا وحب بلاش لیسو آخرین دعانا عندنا كدبا هينا يوسانا نك نجيلين إمان كهدانو نبدو حكوه لإننا وادبتشوا هداي النقطة أو شعبك هي وحجرتك هي علماء الدين هي بيعمش وحرنت هديدة أنا ما هيو لكن مملك هي قانك عدي لهاي أنا ده واحد مودعينا يولي أو قلان أو عندي أرونا هاي باي حتى رئيس الوزراء هو اللي هدول هذا هم في ماجد كذا سنوات شمالية حتى رئيس الوزراء هو اللي رئيس الوزراء هو يرشى ورقة ما يدري رئيس الوزراء هو حانها هدي اللي يقول يرو تاسوا وحن سومري تقف كإنتي سين لاقيرو يا هبون نكو عدو السفيرها هدي ومدحوينها هدو وزيرها وحدون يبهن نقض مدحوينه مدن حتى سياسي أقويهن محل كرات حلقة سومالي هاتم يقولون محمد قطع والله حلقة سومالي يقولون وأنا جو حيقوم قطع إن سيارة أنا توح الغدور دورنا يا هدان لقوب برحين شعبك وحور ربو يا هدان أحزاب للسماين أرنتوا حيونا نقول سائل ما رئيس أول جدي تاسال لغو تشريا انت يا رنتو قبيل كاتا حزبكينا قبيل كسلا يسنيا هينا
عد مسؤولة وصومالية وهذا وقت دولته هرقوه رئيس الصومالية مدحوينة هي برايم منستر هي وزراء هي حلبانية تذكر إنك أبو بدن باء إلمنتري سكول كبح تذي يكو حسب رأي وأخذن شري واشران لكن وح تذكر هراء وحبرتك مجر لكن ليدرش بكوالتي سبيل هاي وضد بدن وقت جاء شوبي يا هذانا حبك رجمامل أما دتك أم مامولين هي هنك إلى هايين يويول كي كهيرنايين دوالة هايين هذا دتك أروح هلك كم ورا هي لكن سومالي لاند وكله سنتك شام هذا كتيرة إلى سجال كن طبعاً كنوا أرضي بقى كذوبها أنا عمر كان كبح هاي سكندري سول شيخ كلاس كيجي أفرج توم بانواه وا سكندري سكول وا كقوله ودن كاسور نشر حمرنا لبس سكندري سكول باشر وحشام هذا كبحة هذا وجب بطن لباتن صدم بيع مركات دولة مندي لهليا وهم بدنين وقويك هي قليها كونفورت مركان يقول أيقون مغطى رشاد الصومالي ذو كلي وحشالان لها هنا كأقدوا هذا وحشالان لها هذا نقول هذا سياسة كتيره ساد دون تدو حمشي كرتين ومقوري كرتين هنا وحقورانا واجعل هاي ميل شام عد اما تشكتغا هالنغطة اما هاد السببا هالنغطة ايشي دوني سبا هالنغطة هاد ديب ارنتا عن وضا اي شقين ويدو واجعلان لها ميلا نورك توقيس كافركان انا كفوغا وارما هان كالصعودا اما وركي دينا هايو اما ان وحقوره واجعل هاي حدو حقو سنتي هدول دينك شمالي والله ديرنتي وحان مقلابا ورت نبدا وين لكن ده هلكنا كما كن قونا واحد سببا كسودا هلكنا نبدا هدا وا موقتا او غوبلكا قورا الى هير نبدا كجيرتو وي هورنا مركي هوربا سوماليدو دي وا هاين شنتي قوميادود مامولكا يا وحان دساي لكن effectively معمول كقوليها تي بي ألف تو إيد ديسين وحوها معمول هاي لسنترلايزد وحول بعوض دورناي هاي تعلو عند السببها وحنو ملايين يا هاد السيدة وحص عضانا والمرجانيسا وفولانيسا لكن وحيد دليل دونتو رنتي وحقوني وأكلن كمان نقولناي هي اسم معمول كصومالي هذا وهو حاسدة إيتوبيا يجلس كافر كونان وحكوطن بيان لكن هدا شبه هدي هي مامولكي هنا يوضى الشقاين ايان والله بحس بك شبه نشي يا سيد يعني لهشي واندستان نقوشيرو ومامولكنا حزبكن حاكمك وكم بدي وليان شبه هدونا حزب معارضة ايهين لكن عد السببانا هي حق عسرانا ان ليس فهمه يهشيين هل كنا ده مامولك أي هشيين أو أي هذا وح عرقلة دي هي أي موقن تاس كنتي وكرو كر قوي لكم وكا إسبدل كقوي نمول هي نبضن ده دولك تعالى وهذا هدي شبه دون ميل سي أي واركت مامولك أنا سكر أو واركو وهاي ونقول له هيد ده شوك شوك ماشي هذا شوك وهاي حلي رجال شمالي هذا هيد سيد عمنا وحير مسلمين كثر راكع كتير شمال ده هذا حتى جرى قدر راكع مسلمين أقول هذا حاجر المسؤولين الصوماليا حير قدر على كتير ولكن متى وجود فلسان تحمل المسؤولين كذا ما هو وارن رنتي ده تكد حموضة واتيران أو especially أحمد شدة هو نين صوماليا نين مامل كاكد حموضة أو صوماليا أو مرك إلى حدة مر والبع ما وزير هو مرة أنا وكلو كل ما يعد السبب وزير كجديد يوم تشوفه وايجا مليها أو ها هي ورفافين ده إيميل بوها كبعد وزير كحجين مالية ده هذا نوع وزير كحجين كمالية ده وزير كمالية ده مركا هو position سكو علوس هبك فدرالكي وأنا كفر حسنا إن سومالي إنه أود ده عادي عاد بان نو كفر حسنا هاي فلسان أوكله وقبل ده اللي يرى هو حبرتي أو أكتفه أو كده عليه أو إستصو صارتي إنه يكملت عاد بان نو كفر حسنا هاي عاد بيود الرجال إنسا إن بدن أو سومالي قف سومالي أو دوري سودن شيرا ما أفرتن قاري ده اللي يرى ما
عمرنا انت نكوك احنا ما افريج افرتمية على بوس وينو هوينكي عروتك دايرد ميل اي مثال نقول كرتو تتكا مدوي هدا كبداس ليرا كاملا هاريس فايس بريزيدنكا تت بدن او اقليات تتكا لغا تربني محمد وبادي اما مسلانا ميمكرنت هذه يا رنتي واركيا انا ينا رجلي انا ينا ميل سرعي قاري لما كافل سنوك علي قبل بضان خاصة قبل سوماليه دو وحبرتي يا سيدا ايضو اي كسوب بحضي انا كسوب بح وده وفرتان ده وده وفرتي مثال في عمبي ونغونيسا وانا كو همبليين ايا وانا كو فرحسان هاي وانا رجين ايا دادكا ونمستقبلكا جيسكا افريكا دوركا كوية لانا يسيدي حلوق من لها ان نبدوارت اللو قاري لها integration يسو إمادو كيسك أفريكو دانا كاقايب غالا هستوريكا تاريخيكا إنا كم من نغطانا وأغو أمبل يينا يوانا ورجيني واي حمسين دون عدال كاد ودن باي أغيرو صوت ودن دون عدال كاد ودن حمسو دون باي وحمسو قبق بينا يا أدبان أغفر حسانا هاي إنا مغالا دن چكتشيكا يمي أدبا يد ديرخي قلينا يسا وحيالا حمدا اسمام ملكان سوو شقينا يو يا سببنا ولا شقينا يو وحنا رجينا يا إن بدن بقية كصومالي لهاي صومالي قلبت وواحد بدن وساكر فايس اللوسمي هي كنا الدور كده هنا عياران وكو هي كنا هشيان وليد الشبك اللوبة هنا هي يول كي ومد الصومالي دول هانشيتي هنا النقطان دبكم ماشوا كب حي إفكو كم نقطنا هنا النقطان كنا ورهايان وكلي وح حمريا لوانا ينوض خصيصا إن النلنية شبين لكن إن بدن أو تفحيدته ما هينا أنا نمشي كده موضوع لكن وناجا إيو كطيب كل كده اسمها إيو هدي لو درير إيو أحزاب مبدأ إيو قضية كسوكان ما قال هذا إنه أسوأ شيء مركي الأساسي كون يسأل بقول يا فرتني يسد حديبا أسوأ شيء لسه magala dano meelay ugu horii ee ugu xoog badnaa Israel bay ahay waxa uu dhibaatooyinka keenay markii ingiriisku 1948 wax kala wareejiyay dhibaatooyinka gaadhay dadkii lagu laayay iyo waana la socdaa haddana waa istaahisha leadershipka Soomaalida iyo magaalada aan joogay Hargeysa ala ahaan waxan qabaa labada magaalo meelaha rajada ugu weynan ka qabo Soomaali weyn hadda waa la la isu socdaa waa la iska warhayaa inay dib u madoobaan oo da aqli iyo xikmad Ilaahay in ugu manayse hadiiba ay noqoto oo Afrika oo dhanbaaba isu yimi hadii Soomaalidu markaa iyagu oo Afrika da soo isugu timi intooda lagu ururin karo waa rajo fiican ayo oo dowlad kala duwana iyagu haday doonaysaa hal dowlada haday noqonayso meeshan aynu joognaa wanaag hoono Afrika door weyn bay ku leedahay laana dadkan hadayn raali ahayn hadayn kalsooni jirin hadayn u arkin dantoodu inay sabab ku xidhan tahay Soomaali kale oo Ethiopia u arkay sadan ay leeyihiin inay taalaan ma jirto aga warkayga waxa ku soo koobaya maldhay kara fargelinta Ethiopia Soomaali ku heshay waa dhamaatay wallahi dawlad daris leeyahay weeye haddii Soomaalidu helayso iyaba waa faragelin lahayn iyaba wax danta Soomaaliya taa laguma laakiin qolkiiba laguma eedayn karo laakiin iyaga sidii hore lama waaru waa jirta gobolaysigan iyo walwalka Jubaland laga qabay iyo ciidamada Itoobiya joogay iyo waa ogahay waxyaalaha dareenka waa u qabaa iyo walwalada muuqda laakiin anigu waxaan qabaa tanta Ethiopia iyo maamulkan hadda joogana kulli inta aan dhawaaqooda iyo aan ka maqleyno wax runtii aan ku hiiran karno oo yoola wuu idii oo integration kan iyo hal isu wada yimaado oo haday ama noqoto Eritrea ama Ethiopia oo Sudan ama Somali shirarka iyo hadallada meelaha laga sheegaya waa warkaas uu inay sii socdo waa rajaynaya in waxaanu hadda diska afriqiga midowyan Soomaalida inay saas ka warhayaan saas ka warhayaan hadii la midoobo
هذه even economically لم يدوب وامقلي يا إثيوبيا ولقد وكتاميسي هنا يدكدي علىك سومالي أنا وحاي تذكر سومالي دولين وحاي وقوين وبداس تناها للي هي يدكدون أنا وحاي يلانيسا هذه سوق وين كذب معي سوق وين أنا وحاي إثيوبيا يلا في كذا ما قدام موتة سومالي كذا شنو يصير كلاستماس integration لقول رالية هي هذا عن مدونه ما دحو ما هي لأن الدولة قرى وعم بكهد لإني هرجيسي خاتمه أما هرجيسي حمر تعد السبب أنا كبفوق لكن واحد لقوه يرنكره ودنتي نقود شرته وايستها شوات هذا قام مظن وكم حسنت ولا شيء أساسا نبتي ما ياد بعد ما حسنت ما سنة الزارة أو شاود في عنا سي ودا وما حسنت أنت أو حي نوعك دعوة ديال برنامج سياسي سياسة أتكلم دعوة نشر تي في عالمي نبتي في أو ما أنت نوع أهمرتي سياسي وين شو أكلنا أهار الزاري وهر سومالي دولة حاتن جرتا على قليف غلير أنت برنامج كنا كلام كل مدن نحن كنا فين دعوة ديال سياسي نبت قديو